ذبيحتنا فذلك المسلم. وأيضا قال النبي صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفا. متفق عليه. قال تعالى في شان حبيبه ومحبوبه ومعشوقه تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله على محمد صلى الله عليه صلى الله محمد صلى الله عليه أبه محبوب سبحان أبه ممدوح خوبا أبه شاه العلا أبه تفسير قرآن صلى الله على محمد صلى الله عليه صلى الله على محمد صلى الله عليه. دین ملا ایمان ملا، دین ملا ایمان ملا، پڑھنے کے لیے قرآن ملا. جو کچھ دینے کا تھا سب کچھ دلوا دیا کملی والے نے. بول لا الہ الا اللہ، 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 لا الہ الا اللہ. عزت حرمت چیلنا دان دولت لکھ دینا. عزت حرمت چیلنا دان دولت لکھ دینا. তোমার দিদার নসিব করো আল্লাহ, তোমার দিদার নসিব করো, এই তো আমার কামনা. লা ইলাহা ইল্লাল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ, লা ইলাহা ইল্লাল্লাহ, لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله صلى الله عليه وسلم. দিল খুলে মহব্বতে একটু জিকির করেন আল্লাহ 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 আল্লাহ.